السلام علیکم میرے پیارے دوستو، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ دوستو میں ہیں ٹائم شیخ وہاݨ دے شہر وچ موجود ہاں، جتھاں میرے سوہݨے بھرا انوار صاحب دی دکان ہے۔ میں اڄ اتھائیں ٻیٹھاں کیونکہ انوار صاحب دا ٻہوں اچھا کم ہے تے انہیں ہݨ نواں کم شروع کیتے، اوندے کٹھے ہار ٻہوں زبردست ہے، نیو نوٹے نال ہار ملدے نیں اتھاں۔ تے فراک اعلیٰ توں اعلیٰ، ریٹ پورے شیخ وہاݨ توں کم۔ او ساݙا پیارا بھرا انوار صاحب ٻیٹھن، لیکن پچھوں دھوپ ہے، نظر نہیں پئے امدے۔ ہݨ اساں ڳالھ مہاڑ کریسوں، ول تہاکوں پوری شکل اوندی ݙکھیسوں۔ تے اے ݙیکھو، بڑے ہی پیاریاں تے زبردست فراکاں ہن۔ تے شلوانیاں بچے واسطے، تقریباً 10 توں 12 سال دا بچے واسطے شلوانیاں وی موجود ہن۔ تے ماشاءاللہ بڑے ہی خوبصورت تے پیارے پیارے ہار بݨائی کھڑے ہن۔ کیونکہ نیو نوٹیں دا کم کریندن، بڑے ہی پیارے پیارے ہار بݨائی کھڑے ہن۔ جنرل سٹور دا مکمل ورائٹی موجود ہے، ٻہوں سستے تے ٻہوں پیارے انوار بھائی دی دکان ہے۔ شیخ وہاݨ وچ ہک دفعہ وزٹ ضرور کرو۔ آؤ ہݨ انوار بھائی نال ڳالھ مہاڑ۔ السلام علیکم مولانا صاحب، کیا حال ہے سر؟ شکر الحمدللہ، دعاواں۔ پہلے پہلے تاں سر اپݨا تعارف کرویسو میری جند۔ جی الحمدللہ، میں تحریک لبیک پاکستان کا ادنیٰ کارکن محمد انوار عطاری رضوی۔ اچھا، آپ دی دکان تے کیا کیا چیزاں جیڑھا عوام آ تے گھن سڳدی ہے تے سہولت نال، کیونکہ میں سݨیم کہ شیخ وہاݨ دے وچ سب توں گھٹ توں گھٹ ریٹ تیری دکان تے ہے۔ الحمدللہ، شیخ وہاݨ ہک نا کچے دے علاقے دے نال قریبی شہر ہے پیا۔ اے ہے کہ رحیم یار خان توں وی کم ریٹ اتھاں ملدن آئٹماں۔ کافی سارے لوگ کوٹ سماوا وی چھوڑ تے اتھاں آمدے رہندن، تاکہ بھئی اتھاں ہک نا ریٹ the بالکل کمپٹیشن نال آئٹم ویچی ویندی، تاکہ گاہک بڑھایا ونڄے اور زیادہ سے زیادہ اپݨے آئٹمیں کوں سیل کیتا ونڄے اور اپݨے علاقے دی ترقی دا سبب بݨے۔ اچھا، اپݨے کیا کیا ورائٹی موجود ہے جیڑھی اتھوں آ تے دوست گھن سڳدے ہن سانوں؟ جی، اساݙے کنے اچھی ورائٹی فراکیں دی ہے۔ زیادہ تر لوگ کراچی دا مال رکھیندے ہن، اٹل دے وچ بڑیا ہوندا ہے، او بالکل لوکل ہوندا ہے، لیکن الحمدللہ فراک دے وچ اچھی ورائٹی فیصل آباد دی ساݙے کنے ہے۔ اوندے بعد بچیں دے سوٹ ہن پئے مکمل، جیڑھے درزی توں بندہ بݨواوے تاں میکسیمم اوندی 800، 1000 سلائی لڳ ویندی ہے، لیکن مکمل 800، 1000 دے وچ سوٹ ہے بݨا بݨایا، کڑھائی تھیا ہویا۔ اے الحمدللہ عید دے اتے اسیں تقریباً 7 توں 8 لکھ روپے دا مال ویچے سے۔ بہت ہی لوگیں نے دل خوشی دے نال مال گھدے اور بچیں کوں پوائے نے۔ الحمدللہ اے اچھی ورائٹی پسند کیتی ویندی ہے۔ ڈبہ دے وچ اے وی، اور اے وی زبردست آئٹم ہے ماشاءاللہ۔ جنرل سٹور دی مکمل ورائٹی تہاݙے کول موجود ہے؟ جی الحمدللہ، بہترین آرٹیفیشل سنارے دے سمجھو کہ ہتھ دے بݨے ہوئے جیڑھے آرٹیفیشل دے ہار سیٹ وی اچھے ہن پئے، اور کافی سارے آئٹماں ہار وی ہن پئے، لیکن پیسے والے ہار وی ہن پئے موجود۔ نت نئے ڈیزائننگ، یعنی کہ جیڑھی وی ڈیزائننگ لوگ آکھیندن، اوں طرح دی ڈیزائننگ اساں کوں اپݨا نال ہار تیار کر تے ݙیندے سے۔ مولانا صاحب، تہاݙا ٻہوں اچھا ناں سݨیے سے انوار صاحب، کہ تہاݙے جتنے وی اساں دے دوست آمدن کہ او ساکوں آہدن کہ انوار بھائی ٻہوں معقول ریٹ لیندن، تے شیخ وہاݨ وچ سب توں سستا جیڑھا سامان ساکوں انوار بھائی دی دکان توں ہی ملدے۔ جی جی، الحمدللہ۔ اچھا، ٻیا کیا پیغام ݙیسو عوام کوں؟ بس ٻیا پیغام اے ہے کہ کوشش کرو کہ وقت دے نال نال نماز دی پابندی اور اچھے حکمران دا انتخاب کرو، تاکہ ان ملک دے وچ نظام بدلے اور حضور دا دین تخت دے اتے آوے۔ بہت بہت مہربانی سر۔